No. باهه لڳي مان واري گهر واري لڳي ته مون کي رات جو اڍائي ٻي بجي اٿايو آهي. اڙي مان هاڻي پاپا کان ڊپ ٿي ڪاڏانهن وٺي جان دڪان ته دڪان تي جان تي منهنجو هاڻي گهر ئي نٿو لڀجي مان پاڻ ئي نٿو لڀجان هاڻي جانو ڪاڏانهن اوندهه لڳي پئي آهي هل هاڻي مان ڪاڏي وڃان هاڻي باهه لڳي پاپا کي گهر پتي کي منهنجو گهر گم ٿي ويو. الله منهنجو گهر الائي ڪاڏي آهي چڙو اوندهه لڳي پئي ڪاڏي وڃان هيڏي وڃان هيڏي وڃان هاڻي ڪنهن جي زمينن تي نڪري آيو آهيان مان دڪان تي وڃان پيو مون کي گهر وسري ويو منهنجو گهر به نٿو لڀي دڪان به نٿو لڀي الا مان الائي ڪنهن جي زمينن تي آيو آهيان. ادا توهان کي خبر آهي منهنجي گهر جي؟ نه اٿو خبر؟ ڪاٿي ڳوليان؟ اڙي نه نڪرجو ٻاهر نه نڪرجو کٽ پتي وٺڻ نه وڃجو چانهه نه پيجو گم ٿي ويندو گهر گم ٿي ويندو. مايون چوندو هو سودو وٺي اچو ماين جي چوڻ تي نه نڪرجو ڪوهيڙا ڪوهيڙو نه نڪرجو ٻاهر منهنجو گهر الائي ڪاٿي آ ڏسيو ادا. منهنجي توبه زاري جو مان ٻيهر نڪران. اي ٿورو سج نڪتو آهي. الله بابا وري آ تي گهر الائي ڪاٿي گولي نه هڻجانء گولي نه هڻجانء ماڻ ڪجهه ناهي مان کي نه ڦرجانء. هي ته ٻٻر آ. اڙي وڻ آ اڙي مان چوان ماڻهو بيٺا آهن اڳيون. هي ته وڻ بيٺا آهن هيڏي ڪجهه ظاهر ئي ڪونهي ملڪ ۾. منهنجو گهر الائي ڪاڏي هو. ڪجهه ظاهر ئي ناهي مريا تي. هي اسان جي ڳوٺ ۾ جبل ڪڏهن آيو پهاڙ ڪڏهن آيو. جبل ناهي پلال جا کوڙ آهن. ها هي پلال کڻي باهه ٻاري هٿ سين ڪاسيء ورتو آ. الائي ڪنهن جو پلال آ، جنهن جو به پلال آهي، مان مڙئي کڻي ڪري هٿ ته سيڪيان باهه ٻاريان. هيڏي پري وڃي ڪري باهه ٻاريان، ائين نه ته پرائي پلال کي باهه لڳي. هي. گهر لڀي ويو. لڀي ويو گهر.